پنجگور ءِ دمگ دستکان ءَ ناشناسیں سلاہ بندیں مردماں تیرگواری کنان ءَ شش مردم کشتگ۔ دومی نیمگ ءَ پولیس ءِ گوشگ اِنت کہ ارشکاراں دو گاڑی ہم نذر آتش کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ پنجگور ءَ پیش اتکگیں ویل ءِ سرا رنج ءُ گم درشان کنان ءَ گوشتگ، معصوم شہری نشانگ جوڑ کنگ ناشرکاری یے۔ آئی ءَ گوشتگ، ویل ءِ جامع ءُ شفاف تحقیقات ءِ واستہ ہمگرنچیں حکام ءَ کڈنی دیگ بیتگ۔ ویل ءَ ہوار عناصر زوت دستگیر کنان ءَ قانون ءِ ردا سزا دیگ باں۔ حب ءِ دمگ ساکران خدا بخش گوٹ ءَ زمین ءِ جیڑہ ءِ سرا دو گروپانی نیام ءَ جیڑہ بوتگ۔ تیرگواری ءَ دو مردم بیران بوتگ، جبکہ یکے ٹپی۔ پولیس ءِ ردا دوئیں فریقین ءِ سیادی کراچی ءَ چہ گوشگ بیگ ءَ اِنت۔ شکارپور ءِ دمگ لوڈرا ءِ نزیک قومی شاہراہ ءِ سرا مسافر کوچ ءُ ٹرک ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا 12 مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ٹپی مردم ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ تربت ءِ مین بازار روڈ ءِ سرا یک ہوٹل ءِ نزیک ءَ دو موٹر سائیکل نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا چار مردم ٹپی بوتگ۔ ٹپی مردم نزیکی ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ شکارپور تھانہ نیو فوجدار ءِ حد ءُ بند ءِ زرخیل پولیس چوکی ءِ سرا ناشناسیں ڈونگاں ارش کتگ۔ پولیس ءِ ردا ملزمان ءِ تیرگواری ءَ چہ پولیس اہلکار صغیر احمد شہید بوتگ، جبکہ ارش کنوک تچگ ءَ سوبمند بیتگ۔ درقانونی وڑا جہمنند افغان شہریانی اسکریننگ ءُ پجاری دستاویز ءِ جانچ برجاہ ایں۔ سیکیورٹی حکام ءِ ردا اسلام آباد، راولپنڈی، جہلم، چکوال ءُ مری ءَ کاروائی کنگ بیتگ۔ سیکیورٹی حکام ءِ ردا جتائیں ضلعاں کاروائی ءِ نیام ءَ 36 درقانونی وڑا جہمنند افغان شہری دزگیر کنگ بیتگ اَنت۔